جی ماجد صمد، اے مردم کئے بیتگاں اور تیرگواری چیا کتگے؟ جی، اے واقعہ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ کوہاڑ ءَ بوتگ۔ لیویز بنشون ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ سلاہ بندیں، ناشناسیں سلاہ بندیں مردم بوتگ انت کہ اود ءِ تمپ ءِ کوہاڑ ءِ جاہمنند مسلم ولد ملک داد گوشگ بوگ ءَ انت کہ اے پیسرا کالعدم سلاہ بندیں گل آئی ءِ باسکے بوتگ ءُ پدا رندا سرنڈر کتگ، ریاست ءِ حمایتی بوتگ۔ تو مسلم، ایشی ءِ لوگ ءِ سرا دوشی ایشاں لوگ ءِ توکا پترتگ انت ءُ تیرگواری کتگ۔ گوشگ ہمے بوگ ءَ انت کہ ہمے سرنڈر کنوکیں مسلم ملک داد آ وت موجود نہ بوتگ۔ ءُ بلے تیرگواری ءِ سبب ءَ چہ آئی ءِ یک براتے جاسم آ زخمی بوتگ ءُ دگہ یک براتے سلاہ بندیں مردماں گوں وتا برتگ گوں۔ لیویز ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ اے مردماں پدا ایشی لوگ ءِ توکا یک، ایشانی یک بانے بوتگ، ہما بان کہ مسلم ءِ بوتگ، اے لوگ ءَ را گتا، بان را سوتکگ ءُ پدا آئی ءِ علاقہ ءِ توکا ہمساہگ ءِ دگہ آئی ءِ ہمراہ سعید نامینے کہ آئی ءِ لوگ ءِ توکا پدا ہمے سلاہ بندیں مردم پترتگ انت، وھدے کہ سعید اود ءَ نہ بوتگ، گڑا سعید ءِ لوگ ءِ ہرچی کہ ایئر کنڈیشن ءُ قیمتی سامان بوتگ انت، ایشاں گوں وتا برتگ گوں۔ تو اے ردا لیویز ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ لیویز فورس ءُ قانون نافذ کنوکیں ہرچی کہ ادارہ است انت، اے ویل ءِ انگت ءَ پٹ ءُ پول کنگ ءَ انت۔ چو زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ کہ ہمے علاقہ تمپ ءِ توکا کہ علاقہ گیبن ءَ بھی ہمے وڑیں یک ویلے بوتگ کہ سلاہ بندیں مردم شپ ءِ نیم ءَ نثار محمد جان ءِ کہ لوگ ءَ پترتگ اتاں تو پدا تیرگواری بوتگ ءُ ہمے سبب ءَ چہ نثار ءِ کہ پت زخمی بوتگ ءُ آئی ءِ گوار گوں وتی دو چکاں بیران بوتگ۔ جی۔ اے ویل ہمروچ قصہ جوڑ بوتگ، پولیس چے گوشی اے بارے ءَ؟ جی، چونکہ اے ضلع کیچ ءِ کہ تحصیل، ضلع کیچ سرجما یک اے سلاہ بندیں چی کہ دا یکشلا کہ ویل بوگا انت، سورش ءِ کہ علاقہ ایں، اے علاقہ وھد وھد سرا ویل بنت، ہمے حسابا کہ سلاہ بندیں مردمانی نیمگا چہ ہم ویل ما گندیں کہ باں، برے تیرگواری شکل ءَ، برے لوگانی سرا ارش کنگ ءَ۔ تو دومی نیمگا چہ ادا کہ فورسز ءِ نیمگا چہ بھی ہمے واقعات مسلسل دیما پیداک انت، لوگانی توکا چاپا جنگ، مردمانی چست کنگ۔ تو اے ردا دوئیں نیمگا چہ اے ویل یکشلا پیداک انت، اے ویلانی سببا چہ ادا ضلع کیچ ءِ مردم سک باز ترس ءُ بیم ءِ آماچ انت۔ یا توکہ ایشانی توکا کمے سستی اتکگ ءُ نوں پدا سک باز گیش بوتا، ایشانی یکشلا اے رد برجاہ انت۔ پولیس ءُ لیویز ایشانی نیمگا چہ پرچا کہ بے بس انت اے سلاہ بندیں مردماں، تو ایشاں پدا ویل کننت، ویلاں چہ پد اے کوہ ءَ رونت۔ تو پولیس ءُ لیویز ءِ کرا چوشیں سورس، چوشیں ریسورسز، آسراتی نیست انت کہ آ کوہ ءَ تک برواں ایشانی خلاف ءَ کاروائی بکننت۔ تو اے ردا ضلع کیچ ءِ توکا یک برے پدا یک ویل نگیگ بوتگ انت، یکشلا ویل دیما پیداک انت۔ ہمے حساب ءَ بیگواہیں مردم انت کہ وھد وھد ءِ سرا دگانی سرا کاہاں، روڈ ءَ بند کناں، احتجاج کننت، آ شمئے مردم چست کنگ بوتگ انت۔ دومی نیمگا اے کہ سلاہ بندیں مردم انت کہ آ گوشاں کہ ہما مردم کہ مئے خلاف ءَ، بلوچانی خلاف ءَ کار کنگا انت، تو آیانی سرا بھی ارش برجاہ انت۔ جی۔ باز باز منتوار ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واسطہ۔